بسم الله الرحمن الرحيم وحين ولغنينا اللغة العربية أفكي عربية للصف السابع وقلاس كي تضباد عشر كي سويان هل كي أي نوغو شوكتي أي نوكا سيوضينا الدرس الخامس وعشر كي شناد الهمسة المتضرفة وحا عشر كي نكو سابسين يهي أما وكاها ليا همسة مركاسي متضرفة اي درف كمرسة بمعنى كلمة وجودا بيسويا همسة كلمة وجودا بيسا أيو عشر كن كوسها بسيني هاي واي هاي أن الهمسة المتضرفة همسة درف كمرتها سيدنا أيه نغنسا وأمرك كلمة وجودا بيسو قاب كلو قرا أيو أيو عشر كن يفافا هنا يا واي مركا جودهان لبا لو قيبنا يا همسة دي وجودا بيسي كلمة إن حرف كور يا حركيسين يا هاي iyeen xarafka ka horeeya uu sukuun leeyahay oo aanu xarakaysnayn waa yahay hadaynu ku horeyno marka xarafka ka horeeya uu xarakaysan yahay qablaha xarfun mutaharrik waxa ka horeeya xaraf xarakaysan oo xaraka leh isagana saddex qaybood baa loo sii qaybinaya xarakadaasu taytiba la eegaya tuktabul hamzatu hamzada waxa lagu dul dhigayo lagu dul qoraya على الألف ألف بل وجود القرية إذا كان مركوي هاي ما قبلها وح كورية ما حرف كورية مركوي هاي مفتوحا مد فضحيسا هدي حرف كورية فضحيسي هاي وح القرية ألف تاجن أياد تدل لك سهم سدي ريدا قلقل عدي إنه عاصو كلا هاي وتا سؤال يا شو أقوى قرأ بدأ لجأ ملأ mid kasta alifta taagan ay ku dul taala waa yahay tuktabul hamsatu hamsada waxa lagu qorayaa calal yahay yaa baa lagu qorayaa dusheed ida kana ma qablaha hadii waxa ka horeeya uu yahay maksuuran mid kasraysan waxa ka horeeya oo xarafka ka horeeya ku xiga haduu yahay mid kasraysan yaa baa lagu dul dhigaya amthila tusaalayaashu waa kuwa albari'u يا ذا سنوين بلا دبع هاتا وانا دبع كودين الى مش هو الف وي يعني ماها يا ماها حقيقه هان صور هان بيوتا ليد البارئ هادئ خاطئ هذا نوفر سنه صدح ذاك المدود مد كستهم سيده تكور ريسا ما حرف كو خيغه كور ريا كسرو لي هي كسرتنا وهي مناسبه تهي يا ذا فضحه هنا وهو مناسب يهي الفتا sidoo kale wuguna waa sidana oo kale dama iyadana isagana ayaa munaasib u ah oo wuxuu ku yiri tuktab waxa lagu dul qorayaa hamsadii calal waawi wuu baa la dul dhigay lagu dul qorayaa ida kana ma qablaha waxa ka horeeya haduu yahay madmuumun mid damaysan waxa ka horeeya ma xarafka ku xiga ka horeeya haduu damaysan yahay waxa lagu dul dhigayaa waaw amsila salayaal imruun waadiga arka raaba ka horeysa damay leedahay hamsadii wuu yar un duldhig wowgaasun ku duldhig iyadaana la akhriyaya lama akhriyay wowga imru'un lu'lu'un tabatu'un meelahani waa meelaha had iyo jeeraale ardayda dhibta qoraalkeedu markaasaa darteed ayaa cashar gaara loo sameeyey waad u fiirsanaysaan insha allahu tacaala haddii xarafka ugu dambeeya hamsadan noqdo saddexda qaybood iyo qaybtan soo socoto ta afraada ayay u kala baxaysaa marka qaybtan waa qaybtii ugu dambeysay qablaha saakinun waxa ka horeeya xaraf isagu reeban oo aan xarakooyinka aynu soo marnay midnaba ahayn tuktabu waxaa lagu qorayaa alhamsatu hamsada waxaa lagu qorayaa cala sadri laynka dushiisa lagu qorayaa munfaridatan iyada oo keligeeda hamsadii oo keliya ayuunba laynka dushiisa dhigaysaa maadaama xarafka ka horeeya uu reeban yahay أمثلة صالياشي المرء ساسو كلا لقرية المرء وهم سديو كليا ألف إيه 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 وطن الله دول صاري معي مركا سبب تو أخرى دن كوري سايا سكون لي السوء وادي عركا هم سديو قارا لقرية كلي جيدا وحكا ورهي ووري بن سبب تنا واسدا الجزء وطا يدنا كلي جيدا لقرية مركا غيب تاسنا xarafka ka horeeya hadduu sukuun leeyahay keligeed baa sadarka lagu dul dhigayaa
تعريف الهمزة المتطرفة هل كنا وحين كقاضين النامين كجلينا تعريف كذا مقى حد يدي أيين برتنا أيين كقاضينا الهمزة المتطرفة همسة طرف كمرتي أما ضع الكمرتي هي وحويا الهمزة التي همسة تقع بعضها في آخر الكلمة كلمة آخر كذا همسة نحن كشاكين عشر كين كسابسي وأين كلمة وقدم بيصيده هذا يدحض كشوا باب كلوي أما يوجه الرئيس لكن ثناء إنه كشيء كان واته وجودا بيسى طرف كوجودا بيا مرتين الشرح شرح نوع حويان للهمسة المتطرفة همسة طرف كمرتين وحاقوس قلنا ده أما إلا ذهي حالة ثانية لب حالة ذات كما يتضح صدى إنه وقعت إنه بيانسن من الشكل السابق شحن كان إنه صهر مري وإلا بدأس إن حالة ذات حويان أن يكون قبلها حرف ساكن إن حرف كوريا أهيبي هي وحينئذ مركا تكتب الهمسة همسة وحل ود القرية على الصدر صدرك يلا إنك دوشي سياد لقيسا منفردة يدو كل جيدة يدو كل جيدة أي مطلع إنك كقرية وأي هي طلبنا وحويا أن يكون ما قبل أن يكون قبلها إن أوكوريا حرف متحرك حرف حركيسا وأي فتكتب مركا وحل القرية الهمسة همسة المتطرفة تضع الكمرتي على حرف حرف دشيب القرية يناسب كاسو كهبون حركة الحرف حرف كحركة ديسا الذي كاسو قبلها كورية حركة اسمها كل بلي إيجي حرف كورية هدي أي فتحة هي ألف الود القرية أو مناسبة هدي أي كسرة هي الود القرية أو مناسبة هدي حرف المركزي كورية وضمن لي هنا وهو مناسبة الود القرية وبالله التوفيق.